بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا، میں ایں ٹائم پل 13 تے موجود ہاں۔ تہاکوں جیویں پتہ ہے کہ اڄ کل ہے کݨک دا سیزن، کݨک دی جیڑھی ڳہائی ہے او شروع ہے۔ اتھاں مختلف علاقے کنے لیبراں آیاں ودین، تھریشراں آیاں ودین، بلوچستان کنے، رکھڑی کنے، کوہلو کنے، اوندے بعد اے چتری دے علاقے دیاں، تے ول اے اپݨا رکھڑی دے علاقے دیاں، اے نا؟ جی ہاں، رکھڑی۔ اتراڑ مارکا، اے جیڑھا نا تھریشر آنیندن تے لیبر وی تقریباً کھرل بزدار دی ہوندی ہے یا ایݙو چتری دے علاقے دی ہوندی ہے۔ اچھا، سیزن دے وچ اتھاں بڑا رش ہوندے، پل 13 دے اتے بڑا رش ہوندے، بڑی لیبر ہوندی ہے، بڑیاں تھریشراں ہوندیاں، راہ رستہ نہیں ہوندا۔ تے ساݙے نال ہک جوان کھڑے تھیا، اے تھریشر آندی ودی نا؟ جی ہاں۔ تے ایندے نال ڳالھ مہاڑ کریندے ہیں، پچھدے ہیں ایں دفعہ کم دا سیزن کیویں رہ ڳئے۔ تے ادا کیا حال ہے؟ ٹھیک ہی؟ خیر ہے۔ ناں کیا ہے تیرا؟ ہیں؟ علی خان، ذرا زور نال وا، اے تک دنیا ݙیہدی پئی ہے۔ زور سے کہہ لے۔ ٹھیک ہے۔ اچھا علی خان، اپݨا کھتران تھی نی؟ کھتران تھی نی۔ اچھا، اتھاں تیرے کتنا تھریشر آیا ودن؟ تھریشراں گھݨے ودن گودا، ہوسن 50، 100۔ اچھا، تیرے اپݨے کتنا؟ ہک ہے؟ ہک ہے، ہک ہے۔ ہاں۔ کم کیویں رہ ڳئے؟ ایݙو آ ونڄو یار، تساں آ ونڄو۔ ایݙو آ ونڄو۔ کھڑ تھی کٹھے سارے۔ اچھا دا۔ اچھا، تیری ہݨ ہک تھریشر ہے، تیرے کنے مزدور کتنا، لیبر کتنی ہے؟ 14۔ 14 بندے۔ 14 بندے۔ اے 14 بندے شفٹ وچ کم کرن؟ جی ہاں۔ مطلب اے ݙینہہ رات ونڈی پینا پتہ۔ ݙینہہ رات ونڈی۔ اچھا، داݨے دا کیا حساب کتاب ہوندے؟ تہاݙا کیا مطلب ہے؟ داݨے دا حساب اے، رکھی ودے ہیں، گھر نہیں۔ مطلب ڳہیندے جو ہیوے زمیندار کیا ممکن ہے؟ ہاں، زمیندار نال ساݙا پر تے پچھوں چار ٹنڈ ہوندے ہن، تے ہک ویگھے دا ٹنڈ گھندے ہاں۔ اچھا۔ تے 18واں حصہ ہی ہوندے تھریشر دا، تے 17واں بھی ہوندے۔ اور ایندے علاوہ ریٹ ہوئے مطلب مختلف ہے، جی میں پڑھدا پیا۔ ہاں۔ رڑ کݨک دے کے۔ رڑ سکی ہوئے والا ریٹ ودھدے ویندے۔ اچھا۔ رڑ سنی ہوئے والا ریٹ گھٹدے آندے۔ مطلب اے ہک پورا اوندے ٹین والے دا، اݙے دا۔ جی ہاں، ہک اݙے دا ٹین ہوندا ہے، او ڈرائیور دا ہوندا ہے۔ مزدوریں دا ہی ہوندے۔ جی ہاں، مزدوریں دا۔ میں آپ ہی تھریشر تے کم کیتی رہ ڳیا، میں کردا رہ ڳیا۔ ہک اوندے اݙے دا ٹین مزدوریں دا، ہک اوندے گاݙی دا۔ ٹھیک ہے نا؟ باقی جیڑھی مزدوری ہوندی ہے، او۔ اچھا، ایں دفعہ کیویں سیزن رہ ڳئے؟ زبردست، ایں دفعہ بارشاں دی تھوڑا کجھ ٹھیک ہے۔ ہاں، بارشاں تھئن۔ زبردست۔ سیزن مجموعی طور تے اچھا رہ ڳئے، اوندا وجہ اے جو بارشاں ڈسٹرب کیتے پہلے، لیکن داݨا جیڑھا ہے مہنگا پیا۔ ہاں، بالکل۔ ہݨ تقریباً ایں علاقے دے وچ کتنا اڄاڑے رہسو، کتنا آلریڈی مطلب بچیاں پن؟ بس عید توں ہک ݙیہاڑ پہلے تک انشاءاللہ فارغ تھی ویسے۔ عید تک سیزن ہے تھوڑا؟ ہاں، عید تک سیزن ہے تھوڑا تھوڑا۔ ہݨ اتھاں دا سیزن مکدا ویندا ہے۔ اچھا۔ اڄ فارغ کھڑے ہیں، اتھاں پل تے آئے کھڑے ہیں۔ ایݙے تلوں تے کوٹ چھٹہ، اے علاقے دے وچ کݨکاں چرکے لڳن۔ ہاں، اے انشاءاللہ سویر تک انشاءاللہ ویسوں، اتھاں پتہ لڳ ویندے، اتھاں سیزن ختم تھی ویندا ہے۔ بھلا اوݙے تہاݙے بلوچستان دے وچ اتھاں کݨکاں کݙاں تو کپیج ڳن یا بعد کپیج؟ ہݨ حالی تک او سنگ ہݨ کڈھی پئے۔ اچھا۔ جی ہاں، حالی تک انہاں مہینہ سٹا ہݨ کڈھیا جا۔ جی ہاں۔ مطلب اے اپݨا ایݙے بلوچستان والے پاسے جیڑھیاں کݨکاں ہن، او اساں اپݨی سرائیکی زبان وچ آہدے کنجھاں لاندیاں ہن۔ دیر نال۔ دیر نال، ہاں جی، جی، بالکل۔ تقریباً 20، 25 دیہاڑ ہݨ کیوں ہن پیا۔ اچھا۔ اچھا دوستو، جیڑھا نا اے تساں اے ادے دا ناں کیا تیرا؟ علی خان۔ علی خان کھیتران ݙسیندا پئے جو سارے بلوچستان دے وچ اڄݨ کݨکاں ہن پیاں۔ اساں میݙا جیڑھا مشاہدہ ہے نا، سندھ دے علاقے دے وچ، سندھ کنے ایویں پنجاب کݨی کوئی وی فصل ہے، او جیکوں آہدے نا اڳیتی کاشت تھیندی ہے، ڄیٹھی راہندی ہے، ڄیٹھی پکدی ہے۔ تے بھلا اوندے بعد ٹھڈے علاقے یا بلوچستان دے علاقے جوں جوں ونڄو پئے نا، اتھاں فصلاں چرکے لاہندیاں، چرکے کاشت تھیندیاں۔ ہݨ بلوچستان دے وچ جیویں علی خان، اے اپݨا ناں کیا ہے؟ علی خان۔ علی خان۔ میرا ناں علی خان ہے۔ ݙوہائیں علی خان۔ اچھا، اے ݙوہائیں علی خان ہن، میں تھوڑا کنفیوز تھیا جو کیڑھا علی خان ہے۔ اچھا، علی خان ݙسیندا پئے بلوچستان دے وچ کݨکاں جیڑھے نا ہݨ پکسن، اے ہݨ ونڄ اپݨا ویسن، کٹیسن، ڳہیسن۔ اتھوں دا سیزن ہے، اے بڑا اچھا سیزن اتھوں دا، کما کے محنت مزدوری کر کے داݨا نیندن، ول اتھاں اپݨے علاقے وچ محنت کرن۔ اچھا، اڄ دا مقصد صرف تھوڑا ڳالھ مہاڑ کرݨ ہے۔ باقی لوک مختصر میں ݙکھیندے ہیں جو تھریشراں کیویں کھڑیاں تے لیبراں اتھاں جیڑھا کراؤڈ ہے، رش ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ادا مہربانی علی خان۔ ٹھیک۔ اے بیک کیمرے نال تساں ݙیکھ گھنو، انہاں تہاکوں مختصر جیہاں ویو ݙکھینداں۔ اے لیبراں، اے ٹریکٹر، اے تھریشراں۔ اوندے بعد اے بلوچستان دیاں۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے؟ اکبر جان۔ اکبر جان، تیݙا ناں کیا ہے؟ رحمت اللہ۔ کون تھیندو؟ کھیتران تھیندو؟ اچھا، تھریشر دے نال ہو؟ جی۔ سیزن ٹھیک گزرے؟ داݨا چنڳا کٹھا کیتے وے؟ ویچے وے، گھر نیسو؟ اچھا۔ گھر کیویں، او نہیں ونڈیسن اڳوں؟ اڳوں نہیں چھوڑیندے چائنے والے۔ اور راہ رستے چور رستے درے ہوسن۔ توں ہݨ چوکھے داݨے کٹھے کیتے نی؟ 50 60 کٹا کٹھا کیتے۔ گلستان کتنے دا تقریباً ہوندے؟ اتھاں بس 50 کلو والا اٹے دا کٹا جو گھندے والا 7300 دے نال۔ ہل، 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 50 کلو کٹا؟ جی ہاں۔ اماں۔ جی ہاں۔ ادا کیا حال ہے؟ میں پچھدا پیا ہاں، میں کہ بلوچستان داݨے تے نہیں نیواݨے دے، تساں کیویں نیسو؟ جی ہاں۔ آہدے وچیندے پئے تائیں ولا چور رستے ہوسن کراؤ نہیں بݨدے نے دے۔ جی ہاں، چور رستے نے ہن بھائی۔ یہ نا۔ چوٹی بالا والی سائیڈ کنے۔ ہاں۔ اچھا، اپݨا تعارف کرا ݙیو، ویڈیو یوٹیوب تے ویندی پئی ہے۔ جی ہاں، میں ناں خالد ہے، چنگواݨی تھیندا میں۔ اچھا، ماشاءاللہ۔ پل 13 دے اتے کباڑ دا کاروبار ہے میرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تھوڑا بہت ڄاݨدا، لیکن جیڑھے دوست ݙیکھݨ والے ہوندے، انہاں کیتے تعارف ضروری ہوندی ہے۔ بہت اچھا ہے۔ تے یوٹیوب چینل بݨے پیوں، فیس بک پیج بھی ہے۔ جی ہاں۔ اپݨے علاقے دے ویڈیو بݨے۔ ٹھیک ہے۔ دوستاں نال شیئر کرݨے۔ نیاز اللہ۔ اچھا، علی خان دے میں چار پنج پڑھیا، تے ماشاءاللہ بڑا سمجھدار نوجوان ہے، بڑا اچھا ٻولے ہے۔ تے باقی محنت مزدوری بڑا کرے، الحمدللہ بڑا بہادر نوجوان ہے۔ ادا تہاݙا ویڈیو بݨاؤں پئے، مسئلہ کائنی۔ ویڈیو کشے ملدی ہے، بݨاویں، نہیں ملدی، کیا فائدہ ہے؟ کیا ملے تہاکوں؟ ہݨ میں ویڈیو والا ہی تہاکوں غریب بندہ ݙیواں۔ تساں کوں تاں ملسے جو تساں بݨیندے ودے، کتھاں ساݙے چاچی تے پتر ہے جو تساں ساݙے احسان تے حال ہی میکوں کشے کائنی ملیا، روپیہ ہی نہیں ملیا۔ پچھوں ہی اساں کوں نہیں ملدی، جیڑھی آندی ہے کھا گھندی۔ جیلے ملسی تاں، مشکل۔ جیلے ملسی فون نمبر ݙتی ونڄ، تیرا فون کریساں، پچھے آویں، تیرے دعوت چھکیساں۔ 3000 نمبر کے ݙیساں، کال ہی نہ آسے۔ تھوڑا سیزن ٹھیک گزرے؟ سیزن زبردست۔ داݨا کمتی؟ ہاں۔ اڳوں جی نان چھوڑی دے داݨا۔ اڳوں بیکڑ بند ہے۔ ہائے۔ داݨا کیرے کیتی، ویچ ڳئی، چا ڳئی؟ لاتھن۔ لاتھن۔ ادا اے لیبر ہے سی ساری میرے خیال دے وچ، اے ماشاءاللہ اے جیڑھا نا مزدور بندے ہن۔ تے ویڈیو بݨائی تھی سے نے دوستیں دی، بھلا سارے دی بݨا گھندے ہیں۔ علی خان کوں تساں ݙٹھے۔ تے باقی اڄ کم مٹھا ہے، اڄ کیا ہے؟ اڄ کم تے کن ڳئے؟ ہاں، شے نہ تے مانی گھر آپے کھاندے، جو پیسے ݙیو اسے مانی تاں کھاؤ۔ ہݨ سیزن اے، 2 لکھ متا ٻیٹھی، اے پیسہ اے کیرے کریسے؟ اے ہاں، 2 لکھ توں چاتی نہیں، میں دی سٹ آیا اسے بینک۔ ہاں، اے چاتی۔ بینک اچ سٹ آیا اسے۔ ہاں ٻیا۔ اڄ مانی تاں میں کھواواں۔ ہاں، لیبر ساری ہے، بینک کھاوے بل کم چلسے۔ چار ٹین تھیندے، ݙو ٹین توں چا گھندے، اڄ مانی میں کھواواں تاکوں۔ چار ٹین ملدے ہیں تاں نان تے۔ اڄ کم کائنی، سارے کھڑے نہیں سائیں۔ ہاں۔ اڄ کم مٹھا ہے، ہݨ سیزن مٹھا تھیندا ویندے نا۔ اچھا۔ اساں ایݙو ویڈیو بݨاؤں بندیاں دی۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، ٹھیک ہے۔ ایݙو، ایݙو کھڑ، ویڈیو تیری چھکوں۔ نام چین تئی؟ ابراہیم۔ ابراہیم۔ دان باز کمتا ہے؟ دان اس تے مثال۔ ہیں؟ اس طرح دان اس۔ آڑھت کیتا ہے تو آوے دا، آڑھت واڑھت ہے، دان تو کر ڳئے۔ اس طرح مانگ تے دور ہے۔ بختہ کار نہیں چھے؟ اچھا۔ صحیح چالا؟ اے لوگ پہاڑ چھوڑ کے، پہاڑ جنہاں دے گھر ہن، اتھاں نہ پیوݨ دا پاݨی ہوندے، نہ کوئی مثال ہے ہسپتال ہوندے، نہ سکول ہوندے، نہ کوئی آمد و رفت دے ذرائع ہوندے۔ حکومت توں اپیل ہے کہ انہیں علاقے دے وچ جیڑھا نا ترقی دے اقدامات کیتے ونڄن، سکول کھولے ونڄن، ہسپتال کھولے ونڄن، انہیں کوں اتھاں جیڑھا نا روڈ بݨائے ونڄن، روزگار ݙتا ونڄے تاکہ لوگ اتلے تک سودے۔ تے اڄ the video just اتنا ہی، ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔